Bonjour à tous. Cette vidéo de chimie organique 3 est dirigée pour les étudiants de 3e année chimie fondamentale. Et dès que la première fois les com, c'est moi abonné, activez les notifications pour que nous à jour avec moi. Aujourd'hui, on va terminer nos études de premier chapitre, les carbonyles, et précisément les réactions d'addition. Et on termine avec l'addition des alcools, l'addition des diols et l'addition des thiols. Il faut juste concentrer pour mieux comprendre et on commence. L'addition des alcools. L'addition des alcools, ça se passe en deux milieux, soit en milieu acide, soit en milieu basique. Yani, est catalysée en deux conditions, soit la condition la présence d'un catalyseur acide, soit basique. Mais il y a juste une chose, le milieu acide, le carbonyle qui réagit en premier avec l'acide pour former un carbocation ou l'alcool ou bien l'oxygène, le doublet à l'oxygène, il va attaquer le carbocation, le carbonyle. Mais en milieu basique, la formation de le nucléophile, agent nucléophile à partir d'un alcool en milieu basique bien sûr. هذا مكان وكاينه حاجه واحده اخرى في لو ميليو اسيد راح تصلنا انفورماسيون دان ايمي اسيتال وراح يزيد يعاود تفورم لنا ان اسيتال. Par contre, en milieu basique, on a juste la formation d'un hémiacétal. On commence maintenant. Donc, en milieu acide, en milieu acide, le carbonyle en milieu H+, le doublet à l'oxygène, il va attaquer l'hydrogène. Là, la double liaison elle va surmonter sur l'oxygène pour former le carbocation. Donc, carbocation, hop, OH, R1, R2 plutôt, R1. C'est la même chose, hein, puisque la molécule est pleine. Donc, juste il y a une chose à expliquer. Donc, أنا كنت نحب نقول مع الأول تطلع لا double liaison بعد هذا ياتاكي بويسكي يولي موان باش ياتاكي. سينون نحب نقول هذا ياتاكي لو دوبلي اتاكي الهيدروجين ومن بعد يولي اون بلوس من بعد هذا لو دوبلي يطلع. يعني سوا نقولوا لو دوبلي يطلع هو الاول من بعد هذه سوا العكس. هذه لا رياكسيون راح تصرى سيمولتانيمون. Par exemple, حنايا في لي زاسيد في لابوغاتوار نديرو لاسيد سولفيريك توجور نستعملوه بزاف. في نفس الوقت اللي نزيدو لي غوت باغ اكزومبل 2 ولا 3 غوت تاع لاسيد سولفيريك راح تصرى هاد لا رياكسيون. معناتها موش راح سوا هذه يعني راح يصراو في نفس الوقت. اوكي جوست باش ما يجيكمش التباس ولا تقولوا هذه الاولى وهذه الثانيه. يعني هذا les délocalisations تاع les électrons juste les organiciens ils ont proposé les réactions les mécanismes باش يوصلوا le résultat ou bien sûr les résultats sont prouvés par des techniques d'analyse اللي خرجوا لنا la molécule juste. J'ai ouvert juste une parenthèse باش شغل واحد يتعلم يبونسي organiquement. Ok, très bien. On termine. حنايا كيما احنا حبسنا في لا فورماسيون دو كاربوكاتيون. اوكي لا فورماسيون دو كاربوكاتيون من بعد واش يصرى هنايا لو رول تاع الالكول R O H لو دوبلي تاع الالكول. لو دوبلي تاع الالكول ياتاكي لو carbocation. Très bien. On va du يولي donc يولي carbone OH. Bon, هنايا ما يهمناش la stéréochimie تاع la molécule. Ça dépend. دوكا كاين
2 يقولنا إذا كان R1 égale à R2 راح يكون لنا un seul produit mais إذا كان R1 n'égale pas à R2 ولا ما همش équivalent راح تكون لنا formation d'un mélange racimique معناتها un mélange اللي راح يكون فيه R1 la molécule S ou la molécule R. حنا l'essentiel ما يهمناش le côté stéréochimique راح نهضروا juste على les réactions. Voilà. R1 O H R R2. Très bien. هذا moins H plus عليه puisque هذا راهو بالبلس genre راهو داير 3 liaisons l'oxygène في غير زوج alors يطير l'hydrogène bien sûr هو الكاتاليزور moins H plus وهنا واش يولي لنا دونك نحبط فوالا كي نحبط نخدم لو امي اسيتال تاعي هوب O R R1 et R2 هذا واسمو امي اسيتال فوالا على بالي هنا راني مخربشه الحاله مي في لا فوي تاع الريزومي تاعي راهي بيان اورغانيزي ومن بعد نشوفوها ان شاء الله اون فا اكسبليكي في لا فوي دونك هنا اون فورماسيون ديمي اسيتال كيفاش تكون لا فورماسيون داسيتال جوست اون بتيت شوز هنا qui lorsque l'hydrogène est libéré le milieu devient une deuxième fois acide alors une une formation d'un acétal bleu milieu acide معناتها هو اللي راح يحفز لنا التفاعل بهذه الطريقه دونك H plus مع ال OH راح تصير لنا H2O alors hop hop voilà H2O نديرو هنا moins H2O ال OH كي يروح OH moins alors يدي l'électron تاع le carbone ويخليه positif alors يخليه carbocation alors يولي C plus R1 OR et R2 très bien هنايا راح يزيد يدخل لنا une deuxième molécule d'alcool اللي هي ROH ياك ومن بعد elle va attaquer le carbocation معناتها راح يولي لنا هاد لو كومبوزي COR H OR R R1 et R2 alors هنا واش يولي moins H plus bien sûr تاع le catalyseur bien sûr H plus alors واش يولي OR carbone OR R1 oh désolé voilà R1 R2 voilà هذه هي لا موليكول تاعنا تكون OR من الفوق OR منا هذه هو acétal au milieu acide نشوفو au milieu basique واش راح يصرى au milieu basique l'alcool R OH en milieu basique OH-, la vaporisation de formation d'une molécule d'eau voilà H2O alors moins H2O la formation de RO-, voilà plus le carbonyle R1 R2
au milieu à la présence d'un nucléophile تطلع هذه وهذه واش تولي CO moins plus R1 R2 دونك جوست ما لازمش ديطايو لي ميكانيزم ما راحش يكفيكم الوقت اخدموا ديريكتومون نورمالمون هذه ليطاب ما نديرهاش كامل مي كي عدنا مع الاول لازم ديطايو لي ميكانيزم هذا لو كاربوكاتيون راح يجي هنايا فوالا ومن بعد يولي لك هكا سي او ار R1 R2 ومن بعد هذه واش تكون او موان ومن بعد الاش دوزو هذه اش دوزو يعني دائما هنا العفسه اللي تدخل من بعد هنا نتيجه هنا لو ريزولطا واش راح يولي لا ليبراسيون دون molécule ou bien d'un catalyseur تولي لك OH moins alors الH هذاك وين راح يروح هنا alors واش يولي OH C R2 R1 OR regardez ça OH OR R2 R1 OH OR R2 R1 معناتها هذا هو لو امي اسيتال مي هنايا ما كاش ان كاتاليز اللي راح يخلينا نكملوا ليطاب تاع الاسيتال معناتها هنايا امي اسيتال نجوزو دوكا نجوزو دوكا l'explication donc au milieu acide كما قلنا لو دوبلي يطلع يتاكي l'hydrogène يولي ان كاربوكاتيون بعد لو كاربوكاتيون يتاكيه الاكسجين تاع الكول ومن بعد راح تكون لا فورماسيون تاع هاد لو كومبوزي مي الاكسجين يولي بوزيتيف وكي يولي بوزيتيف راح يليبيري لا موليكول ديدروجين ومن بعد لا فورماسيون دان امي اسيتال ومن بعد لا فورماسيون دان امي اسيتال او ميليو اسيد بيسك هذا عاود ليبيرا في الوسط معناتها ولا لو ميليو راه عاود ولا اسيد اون دوزيام فوا راح نزيدولو enfin راح تصرى اون فورماسيون دون موليكول دو و راح تولينا اون فورماسيون دان كاربوكاتيون هنايا اللي راح ياتاكي اون دوزيام فوا الكول فوالا هذا هو لو ميكانيزم اللي راهو ماهوش ديطايي مي باين وباين فيه بزاف صوالح دونك هنايا راح تروح لنا لا موليكول دو اللي قلنا عليها وهنا اتاكا لو كربون او بيان لوكسيجين اتاكا لو كربون ولاتنا اون فورماسيون تاع لاسيتال بلس الاش 2 تاع لو كاتاليزور تري بيان معناتها في هاد لا رياكسيون دونك هنا في هاد لا رياكسيون اون موليكول تاع الكربونيل مع دو موليكول تاع الكول باش نقدروا نخدموا لاسيتال معناتها هنايا باغ اكزومبل كون نحبوا نخدموا ان اسيتال في لابوراتوار لازم نعرفوا بلي احنا نسحقوا 1 مول منا و 2 مول منا اوكي تري بيان او ميليو بازيك قلنا الالكول راح يرياجي مع لا باز pour former le nucléophile اللي هو RO- اللي راح ياتاكي لو كاربوكاتيون ومن بعد كي اتاكي لو كاربوكاتيون راح تصرى ليبراسيون تاع الهيدروجين باش نرجعوا لو كاتاليزور تاعنا و لا فورماسيون دان امي اسيتال جون حكايه ونبداو هكا باش نوصلوا لو ريزولطا تاعنا pour résumer voilà un carbonyle plus un alcool en milieu acide يعطيك امي acétal اللي يزيد يعاود يتحول الى acétal ou en milieu basique راح le carbonyle plus l'alcool en milieu basique يعطينا امي acétal. En milieu acide, le catalyseur réagit avec le carbonyle. En milieu basique, le catalyseur réagit avec l'alcool. La réaction des carbonyles avec les alcools est lente car
ROH ou bien l'alcool est un nucléophile faible. Très bien. La réaction ou bien l'addition des diols. L'addition des diols est similaire à l'addition des alcools. علاه حنا واش كنا نقولوا من قبل؟ قلنا بلي لازم لنا دو موليكول d'alcool وهنايا راهي يعني اصلا راهي كاينه دو فونكسيون d'alcool. حنا نسحقوا لا فونكسيون سي با لا بين لا موليكول معناتها اذا كانت اون موليكول تاع ديول ce sera encore suffisant pour former un acétal cyclique. Ok, donc juste je veux comment dire, je veux expliquer juste le résumé, c'est pas la peine d'expliquer puisque c'est la même chose. Ok, donc voilà. Donc en milieu acide, l'hydrogène bien sûr راح تطلع enfin راح تطلع دقيقة la double liaison, le doublet à l'oxygène il va attaquer l'hydrogène, on va donner une formation OH هكا ياك ومن بعد le carbocation هنايا ومن بعد هنايا عاوليك هذا OH هنا OH هذا ديول بصح تقولوا علاش درت هنايا R بيسك ما على باليش وشحال لو نومبر تاع لي راديكو اللي راهم هنايا لي نومبر لا شين واش كاين ليسونسيال لي زيكستريميتي تاع لا شين يكون فيهم لوكسي او بيان لو غروبمون هيدروكسيل ولا لو غروبمون تاع l'alcool le groupement caractéristique. Très bien. Le doublet تاع un seul groupement راح attaquer le carbocation ومن بعد هي ولات لنا فورماسيون هنايا جوست l'oxygène ici. Ok, très bien. هنايا OH تاع هذا ومن بعد لو كربون R1 R2 هامليك ومن بعد هنايا راه مرتبط ب O اللي راهو هذا و R1 R2 وزيد OH يعني هذه وهذه و OH. هنا نورمالمون راهم مرتبط ب H مي انا ديريكتومون نحيتو بيسك نو نورمالمون سي فوالا وهنايا موان H بلس فوالا باش طير هذه كي طير هذه. هذا هو لا فورماسيون دا امي اسيتال تاعنا. ليمي اسيتال حنا ما يهمناش كيما كنا نقولوا من قبيله ار نمحيو هذه كامل وتبقى او ار نسبا كنا ماهوش هامنا من قبل مي دوكا كي عادوا لي دو زيكستريميتي فيهم l'hydroxyle alors همنا هنايا بيسك regardez bien ce qui se passe. Donc هنايا dès que l'hémiacétal est formé ou le milieu sera acide راح تصرى une formation de molécules d'eau. هنايا le carbocation راح يتشكل bien sûr. ومن بعد هنايا لا دوزيام هذه اللي راهي هنا هذه الاولى وهذه الدوزيام راح تعاود تاتاكي. كي تعاود تاتاكي واش راح يصرى une cyclisation alors la formation d'un cycle. Regardez bien, avec la formation d'un cycle, avec le plus, le H. On bat, le départ d'une molécule d'eau, ou la formation d'un acétal. Voilà, acétal cyclique. Très bien. En milieu basique, avec la même chose, réagit l'alcool. Mais هنايا هذه لا فورماسيون او ميليو بازيك راح نخليها لكم كوم ان اكزرسيس وراح ترجعوها لي في لي كومونتير. اوكي تري بيان. نكملوا مع لي تيول. l'addition des thiols. L'addition des thiols est une addition اللي راح تصرى dans un milieu acide. Regardez bien le déthiol اللي راح يكون عندنا يعني une chaîne carbonée les extrémités تاعهم SH alors راح تكون كيف كيما هنايا جون في بلاصه الاو راح نديرو في بلاصه الاو راح نديرو اس. اوكي معناتها لا فورماسيون دا اسيتال وبيان هنا ما نقولوش اسيتال هنا نقولو تيو اسيتال سيكليك. نكتبوها تيو اسيتال سيكليك.
Très bien. Thioacétal cyclique. هنايا هاد لا رياكسيون عندها زوج أهداف. أوكي. إذا درنا لها le dihydrogène avec le nickel de Raney, معناتها حنا راح la formation d'un méthylène. méthylène. يعني راح احنا من كنا هنايا في الأو ولينا في ال 2H. معناتها on a supprimé les hydrogènes. إذا درنا لها le H2O avec Hg2+, Hg2+, ou bien le mercure, راح نعاودو نرجعو le produit de départ. هذه وش معناتها؟ معناتها elle sert de cacher هاد la liaison, puisque يعني هذا le site على بالنا بلي c'est un site réactif, alors نكاشيوه هكا ونديرو la réaction par exemple في R1 و R2 بعد نعاودو نرجعوهم كيما كانوا. هذا ما كان، هذا هو لو رول تاعها. دونك هذه ici le rôle est de cacher, enfin non, normalement il faut inverser. Donc هذه 2 وهذه 1 اللي هي H2O plus le mercure. Ici, le rôle est de cacher le site réactif du carbonyle pour favoriser d'autres réactions. Ok. Ou la deuxième, H2 plus Ni de Raney. Ici, c'est une réaction d'hydrogénation ou bien suppression d'oxygène. Elle s'appelle la réduction de Mosengo. Voilà. Détailler le mécanisme ولا ما détaillewش. على بالي ديت بزاف الوقت mais je veux le détailler باش تديروا les informations وإذا يعني ça sera encore suffisant إذا درتوا des notes. Sinon vous téléchargez les vidéos وتشوفوهم par exemple كي يكونوا عندكم révision ولا qui connaissent comme par exemple un test ou bien un examen ou bien je sais pas. Aussi il y a des applications de téléchargement comme SnapTube, Bitmate. Le téléchargement راح يكون très facile ou تقدروا يعني vraiment utilisable هذوك les applications. OK. Alors on termine avec le mécanisme نكملوا به وسي بون باش يعني كنتكم ما تقولوش بليك ما فهمتكمش ولا على بالي بلي جست عليه خفيف. Donc au milieu acide le carbonyle R1 R2 au milieu acide. OK. Le doublet يطلع ياتاكي l'hydrogène يولي هنايا OH le carbone R1 R2 plus en présence de RR SH à la belle nablé le soufre j'ai le même groupe tard l'oxygène alors un de deux doublés donc il va attaquer le carbocation ici maintenant je trouve la formation de OH donc carbone R1, R2, R1, S, voilà, H, وبعد هنايا R, هنايا R, هنايا R, وهنايا SH. Très bien. وبعد هذا راهو بالبلوس moins H plus. Donc واش يولي OH C S R R SH R1 et R2. Très bien. Au milieu acide, ce sera une formation d'une molécule d'eau moins H2O. Au C plus R1 R2
S S S H R R doublé تاعها elle va attaquer. Voilà le carbocation. هنا راح تصرى لا سيكليزاسيون. راح نحبط هنايا باش يكون لو ميكانيزم بيان. S S R R ومن بعد هنايا لو C. Voilà le cycle. من بعد R1 R2. هذا واسمو هذا هو le hémiacétal. Le hémithioacétal. Hémithioacétal. Donc ومن بعد هنايا l'acétal cyclique. هنايا le H نراهو بالبلوس. alors واش يولي moins H plus يولي C R1 R2 كيف كانوا طالعين ولا حاطين. حنا ما يهمناش في لاشين كربوني كيفاش يكونوا. S S R R. فوالا هذا هو لو تيو acétal cyclique. très bien. bon هنايا وصلنا كملنا le mécanisme تاعنا. au milieu basique ça sera rien راح يولي juste un hémithioacétal. mais حنايا هاد la réaction puisque عندها des rôles alors on a que درنا le milieu acide. je pense que le milieu basique ما عنده حتى أهمية. peut-être عنده أهمية في d'autres réactions. دونك انا على بالي طولت بزاف وكاين دي جون قالوا لي نقصي في لي فيديو. مي كوم vous avez regardé بدينا بلي زالكول من بعد من لي زالكول رحنا لي ديول ومن لي ديول رحنا لي تيول كيما رانا شفنا هنايا. دونك في لي زالكول تعلمنا كيفاش لو ميليو ياك. من بعد من لي ديول طبقنا القواعد تاع لي زالكول على لي ديول بيسك سي لا ميم فامي. لي ديول اللي راح تكون عندهم لا ستركتور هذه مسمى منا هنا تعلمنا على لا فامي من بعدين على لا ستركتور ou bien لا سكيليت. وهنا كي عادت كاينه لا ميم سكيليت الوغ جي ابليكي حطيتهم كامل مع بعضهم وما نقدرش نسيباري. الوغ الى هنا راح كملنا لا فيديو تاعنا. لا بروشين فوا ان شاء الله راح نشوفوا لاديسيون تاع لي زامين بريمير اي لي زامين سكوندير ونشوفوا دوطر رياكسيون ان شاء الله اللي راح تعاوننا في لي ميكانيزم. بون جيسبر راكم تفهموا. اذا كش ما كاين دي رومارك خليوهم لي في لي كومونتير. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.